السلام علیکم پیارے دوستو، کیسے ہیں آپ سب؟ آج ہم او کے 2 حرفی ارکان بنانا سیکھیں گے، تو چلیں دوستو میرے ساتھ ساتھ پڑھیں۔ ب او بو، پ او پو، ت او تو، ٹ او ٹو، س او سو، بو پو تو ٹو سو، ج او جو، چ او چو، ح او ہو، خ او خو، جو چو، ہو خو، د او دو، ڈ او ڈو، ز او زو، ر او رو، ڑ او ڑو، ز او زو، ی او یو، دو ڈو، زو رو ڑو، زو یو، س او سو، ش او شو، س او سو، ز او زو، سو شو، سو زو، ت او تو، ز او زو، ا او او، غ او غو، تو زو او غو، ف او فو، ق او کو، ک او کو، غ او غو، فو کو، کو غو، ل او لو، م او مو، ن او نو، ہ او ہو، ی او یو، لو مو، نو ہو یو۔